مردم شهربانی یک بار دیگه به این دولتمردان اعتماد چقدر جی درد و جی ماتم بگفتیم، چقدر جی رنج و قرص غم بگفتیم، چقدر ارسوف و مرداو بوسی، امی دیل کرچه بو تاولاو بوسی، امی مار زبان درد گفتیم، چی گیل زن چی گیل مرد گفتیم، بجاور سر بگفتیم خانه چند ترتی خاک جه بیگانه چند کن، بگفتیم دامون داوره ببردد بمد کتام الواره ببردد، امی دل خوشی جه خنده فگیفتد، امی فرصفت لافنده فگیفتد، بشیم شورا و دیاره بگفتیم، هفرمان در هوشارداره بگفتیم امریکا مش بمانست، گل زاوک دوغوتی بش بمانست، امی گردش میجه کش بمانست، امی شعر و شعار نشنوستید، امی سجور زهار نشنوستید، شما هرچی بگفتید امی چشمو، اما هرچی بگفتیم شمی پشمو. نبوده نماینده گیلان نیست مگه شما چرا مسئولیت نداری؟ الان دقب دارم هچین نکن فکر سراو نفوجه اشغال 90 متر اخر مسئولی تو ان چی بساوته همش وعده دهی خیلی زماوته مریضی مردم پای فکلشته دو شیرا و بر روبار رشته ها شیرا و به پیلدان سرطان بگیفته درد بی درمان سراوان آخر تیر دل نسوج مردمانه بکش سرطان امی پیر جوانه همش امروز و فرداوتی جوابه فرس ام مردم ولا سوابه نه اشغال هدو کله بکله مگس دوره کده فله بفله شب روزه شمی پاکم بکفتیم سراوان وسی سرما بخفتیم شمی دست فدیم هست سرخ و گوله امی مردم حق نیه گلوله چقدر حلوا چکودید امی صبره لاوی سخبرین الشرطه مگس امر به کشتن داره داداش مگس امی زندگی همون برده داره امی زکان همون مریض واسطن داره از دستم مگس از بوی از کثیفی آشغال آب آلوده امر مریض گوده آبای زیرزمینی همه چشمان آلوده بواسه از آب زیرزمینی